Bonjour les filles, comment ça va? Aujourd'hui, je vais vous expliquer grammaire 3, dossier 7 au restaurant, page 114. أهلا مرحبا بكم يا بنات. النهاردة هشرح لكم درس قواعد رقم 3 للدرس السابع au restaurant. الأول بعد إذنكم راجعوا معايا إجاباتكم الصحيحة للدفوار اللي اديته لكم في الفيديو السابق. شوفي إجابتك صح أم خطأ. Choisissez la forme correcte. Elle prend du pain au fromage. الإجابة الصحيحة هي du. Mes amis préfèrent la glace. الإجابة الصحيحة طبعا لا. Il adore les légumes. الإجابة الصحيحة هي les. Je n'aime pas le cola. Je prends seulement à l'apostrophe au minéral. الحين هنبدأ درس اليوم. درس اليوم اسمه expression de la quantité، يعني التعبيرات عن الكمية. لاحظوا معايا الجملة الآتية: Je prends du gâteau. Je prends du gâteau يعني أنا أتناول الجاتو. طبعا ده verb prendre أخدناه قبل كده في الفيديو السابق. بيتصرف مع الضمير جو. قلنا بيجي بعده دايما les articles partitifs. طبعا دو واحدة من الارتيكل بارتيتيف وبستخدمها، مين اللي فاكرة؟ très bien، بستخدمها قبل الكلمات المفرد المذكر. très bien. طيب لاحظوا معايا الجملة الآتية: Je prends un morceau de gâteau، يعني أنا أتناول قطعة من الجاتو. كلمة un morceau يعني قطعة. un morceau هنا expression de quantité، يعني تعبير عن الكمية. أنا أتناول قطعة واحدة، الكمية اللي بتناولها هي قطعة واحدة. القاعدة بتقول إن أي تعبيرات عن الكمية دايما يجي بعدها حرف الجر دو، زي ما انتم شايفين في الجملة، سواء الكلمة اللي جاي بعدها مذكر، سواء مؤنث، سواء جمع، سواء بتبدأ زي ما احنا شايفين أي كلمة تيجي بعدها لازم نحط قبلها حرف الجر دو. طيب نشوف مثال تاني: Je commande de la salade. Je commande de la salade يعني أنا أطلب سلطة. verb commander زي verb prendre، زي verb manger وزي verb boire بيجي بعدهم article partitif، هو كمان بيجي بعده الارتيكل بارتيتيف. Je commande de la salade يعني أطلب السلطة. طيب لاحظوا معايا الجملة اللي بعد كده: Je commande un plat de salade. يعني ايه un plat de salade؟ يعني طبق من السلطة. un plat de salade يعني طبق من السلطة. فين هنا الاكسبرسيون دو كونتيتي؟ طبعا هو un plat يعني طبق، الكمية اللي بتناولها هي فقط طبق. قلنا الاكسبرسيون دو كونتيتي لازم ولابد يجي بعدها حرف الجر دو، سواء جاي بعدها كلمة مذكرة سواء مؤنثة. دايما القاعدة بتقول ان اي expression de quantité يجي بعدها حرف الجر de. طيب نشوف الجملة اللي بعد كده: Je bois de l'eau، يعني انا اشرب الماء. verb boire متصرف مع الضمير جو، طبعا جاي بعده article partitif de à l'apostrophe لان كلمة او بتبدأ بحرف très bien متحرك. طيب لاحظوا معايا الجملة دي: Je bois un verre d'eau. un verre يعني كوب من الماء. الكمية اللي بتناولها هي كوب من الماء. حددت ايه هي الكمية اللي انا بتناولها. قلنا اي expression de quantité لازم يجي بعده حرف الجر دو او الدو apostrophe في حالة اذا كان الشيء اللي بيتشرب او بيتاكل بيبدأ بحرف متحرك. très bien. Observez bien la phrase suivante: J'achète des tomates، يعني شريت طماطم. طبعا هنا دي اخترت الارتيكل بارتيتيف دي لان طماط كلمة اخرها حرف اس، يعني معناها ان هي بلوريال. طيب لما اقول j'achète une boîte de tomates، اشتريت علبة من الطماط. une boîte expression de quantité ودايما يجي بعده حرف الجر de. une boîte de tomates. طيب observez bien la phrase suivante: J'achète des œufs. شريت بيض. اشتريت بيض. طبعا هنا الارتيكل بارتيتيف اللي اخترتها هي دو لان كلمة او مالها بلوريال. بلوريال يعني جمع. très bien. طيب لما اقول j'achète une douzaine de. une douzaine expression de quantité بمعنى درزن، بمعنى درزن.
une douzaine de. هنا حطيت الدي أبوستروف لأن الكلمة بتبتدي بحرف متحرك. طيب ليه يا مدام حطيت دي أبوستروف مع إن فيه هنا حرف الأس؟ هي القاعدة بتقول كده، أي expression de quantité لازم يجي بعده دو أو الدي أبوستروف حتى لو الكلمة جمع، حتى لو الكلمة جمع. طيب إذن القاعدة بتقول expression de la quantité زي un verre يعني بمعنى كوب، une boîte علبة، une bouteille زجاجة، une dizaine درزن، une douzaine درزن اللي هو 10 وفي الدرزن اللي هو 12، وأم مخصوص بمعنى قطعة، وأم بلا بمعنى طبق. القاعدة بتقول إن بيجي بعدهم دايما الدو أو الدي أبوستروف. إمتى أختار الدو؟ لما يكون الكلمة اللي بعدها مش بتبدأ بحرف فويل. وإمتى أختار الدي أبوستروف؟ لما تكون الكلمة اللي بعدها بتبدأ بفويل. وطبعا حتى لو جمع لازم أختار الدو أو الدو أبوستروف. Exercice de fixation. Choisissez la bonne réponse. أول جملة بنقول je prends. verbe prendre طبعا من الأفعال اللي لازم يجي بعدها الارتيكل بارتيتيف. donc on va choisir du أو de أو de la. طبعا ده حسب الكلمة اللي جاية. هنا كلمة croissant masculin singulier، إذن الإجابة الصحيحة هتكون du. il achète une douzaine. ديروا بالكم يا بنات تقروا الجملة كويس. لو فيها expression de quantité قلنا l'expression de quantité لازم يجي بعدها حرف الجر، يا إما الدو يا إما التي أبوستروف لو تبدأ بحرف متحرك. وهنا طبعا الكلمة بتبدأ بحرف متحرك، إذن هنختار الدي أبوستروف. nous mangeons طبعا verbe manger من الأفعال اللي بيجي بعدها الارتيكل بارتيتيف. très bien donc on a choisi de la salade لأن كلمة salade féminin singulier. ils veulent un plat. طبعا un plat expression de quantité، والقاعدة بتقول إن بيجي بعدها يا إما حرف الجر دو أو الدي أبوستروف. كلمة هنا هل هي بتبتدي بحرف متحرك؟ لا طبعا، إذن الاختيار هيكون دو. أمل prend أناناس. طبعا prend verbe prend بيجي بعده très bien article partitif، إذن الاختيار هيكون دو الأبوستروف. الإيفاليواسيون من فضلكم تحلوه وأحلوا معاكم الحين لأن ده آخر درس قواعد. اعملوا كابتشر هنا ده اللي مش محلول وحاولوا تحلوه لوحدكم، وأنا هحله معاكم الحين. هي دي الإجابات الصحيحة، وبعد كده حاولي تحليه لوحدك وقارني إجاباتك الصحيحة بالإجابات المحلولة. Ouvrez le cahier d'activité, page 91. Complétez avec l'article défini convenable. Le, la, les à l'apostrophe. Dans ce restaurant, poisson. كلمة poisson طبعا بتنتهي بالأس، donc الإجابة هتكون لي. Je n'aime pas la viande. كلمة viande كلمة مؤنثة، donc on a choisi la. Avec les légumes طبعا légumes آخرها S donc pluriel. Numéro 3 je n'aime pas le dessert, je préfère les fruits طبعا fruits آخرها S donc on a choisi les. À cette cafétéria le jus de mangue est toujours frais طبعا jus كلمة مذكرة donc on a choisi le. وكلمة orange بتبدأ بحرف متحرك سهلة فهنختار الأبوستروف. Exercice numéro 2, tu complètes avec l'article partitif du, de la, de à l'apostrophe D. Le matin, au petit déjeuner, ils prennent du pain avec du beurre et de la confiture. طبعا confiture يعني مربى كلمة مؤنثة. On a de là, ils boivent du café au lait ou du thé dans un grand bol. طبعا كلمة كافيه كلمة مذكرة اخترنا قبلها دو. كلمة تي كلمة مذكرة اخترنا قبلها دو. Au déjeuner ils prennent de la viande. كلمة viande يعني لحم كلمة مؤنثة donc on a choisi de la sorry. ou du poisson. poisson بمعنى سمك كلمة مذكرة اخترنا قبلها دو. ou du fromage
سوري. fromage كلمة مذكرة اخترنا قبلها du. très bien. le soir il y a toujours de la soupe. كلمة soupe يعني شوربة مؤنثة اخترنا قبلها de la aux légumes ou des pâtes يعني باستا كلمة في آخرها S donc on a choisi D. يلا ouvrez le cahier d'activité, tournez là à la page 92. الحين هو يبي منك انك تسوي جمل. مديكي عندك الأفعال article défini اللي هي le واللا واللي والأبوستروف أو الارتيكل بارتيتيف الدي والدو لا والدو الأبوستروف والدي وجايب لك هنا ليست دي نوريتور لستة عن الأكلات المتعددة. يلا نسوي جمل مع بعض. je prends طبعا قلنا prend من الأفعال اللي بيجي بعدها الارتيكل بارتيتيف. n'aime pas الأفعال اللي بتيجي بعدها الارتيكل ديفيني. وجو بريفير من الأفعال اللي بيجي بعدها الارتيكل ديفيني. وجو بوا من الأفعال اللي بيجي بعدها الارتيكل بارتيتيف. يلا نشوف ايه هي الجمل. أنا سويت جمل. je prends des spaghettis طبعا verbe prendre بيجي بعدها article participe donc حطيت دي. je n'aime pas les légumes ما بحبش الخضروات طبعا verbe aimer بيجي بعدها article défini. je préfère la salade verbe préférer يجي بعدها article défini قلنا لا salade. je bois du café بشرب قهوة verbe boire يجي بعدها article participe. Merci.